احب هذا العمل والتصنيع من الطفولة، وتكونت هاي الورشة من قبل 5 الى 6 سنوات، من كان عمري 13 او 12 سنة. كونتها يعني كنت اعمل بالعطلة الصيفية بعد ما اخلص الدراسة، ومن الاموال اللي اخذها من الراتب مال العمل اجي اصرفه على الورشة وعلى السكراب، خلينا نقول هذا الشي، واصنع من السكراب. يجي يعني افكر بشغلات حلوة استخرجها من السكاريب، والشغلات اللي مهملة العالم ما تعرف تستفاد منها، فاجي واكون منها شغلات صالحة للعمل ومفيدة نطيق نعملها يعني ادوات عمل، ونطيق نعملها مجسمات او ديكورات. والله كلفتني السيارة من حوالي يعني من 8 الى 9 اوراق، يعني كحد اقوى، يعني اقوى شيء بيها، لان سيارات صغيرة، يعني سيارات buggy صغيرة. تتراوح اسعار الشغلات اللي اصنعها الديكورات من 15,000 الى 150,000، حسب حجم المشغولة وحسب الشغلات اللي اخليها بداخلها مثل مواد. يعني زبائني اكثر شيء من مناطق، يعني مثلا ورش الحديثة مثل ورشة ايكومولي وغير ورش، اخذت مني شغلات ديكورات للمكان استقبال الضيوف، وناس استفادوا منها للاكشن وللتصوير والافلام، افلام اكشن، واصحاب المحتوى هم ان اعطوني قطع حسب الطلب، رسمناها بمجسم وصنعناها والحمد لله طلعت.